زرمبش۔ السلام علیکم سنگت، چون ئے؟ وش ئے، برابر ئے، طبیعت وش ئے؟ من امل سرازئی چہ تربت بلوچستان ءَ نندوک آں۔ انی فی الحال من گریس ءَ نشتگ آں، یونان ءَ۔ او من اے ڈنک ءِ ویل ءَ سک افسوس آں۔ اے نافاک و اے نافاکیں ریاست ءَ بالکل ما واضح گوشاں، ہمیشانی کار اَنت، دگہ کسی کار نہ بیت۔ و لھتے بلوچ کہ لگور بوتگ، اشانی ہم دست ہم ہور ایں، اشانی توکا، اے کاروبارانی توکا۔ اے دزو ڈونگاں حکومت ءِ طرف ءَ چہ رودینگ ءُ پالینگ ءَ پاد کنگ ءَ آں۔ اے یک برمشے نہ، ہزار برمشے کشتہ شاں، ہزار بلوچ کشتہ شاں۔ اے پوج، اے دہشت گردانی پاکستانی پوج ءِ ہمراہ آں۔ اے ہستیں مرچی وتی مجبوری ءَ گندگ ءَ آں، اے کار ءَ کناں۔ لیکن باندا روچ پدا ہمے کار ءَ شروع کناں، ہمے پہ رشوت و پیسہ زورگ ءَ وتی پدا دگہ چار انچیں بلوچ پیداک کناں کہ دزی بکننت و لوٹاں مارا مردماں بدیاں۔ آیا تئی برات ءِ کشگ و تئی مات ءِ کشگ و تئی گہار ءِ کشگ ءَ یہ پرک نہ پڑی۔ شریں، اشانی لاپ انچو پر ایں، پاکستان ءِ پوج ءَ وارینتگاں۔ اے اشانی چم بند ایں، اے نزان مات کئے، مئے گہار کئے، مئے غیرت کئے۔ خضدار آن ہیت کننگ ٹی it اور کل آن مست منت وار it نما ریڈیو زرمبش نا پارٹی نا کل آن منت وار it. ای برمش نا بارہ ٹی پاننگ خواوہ۔ و اسہ کل آن است ٹی جذبہ اس پیدا کرینے۔ سلام مرے اور دعا کینہ کہ اونا اماں نا قاتل آتے سزا ملے۔ ننے خبر ارے ریاست سزا تفک تہ اور بلوچ عوام آ گزارش ءِ کہ اونا قاتل آتے سزا ایتر۔ مستان بھاز مسنے مسئلہ، بہرحال عوام چپ مسنے، داسہ عوام ٹائٹ چست مسنے بڑزا و داسہ دعا کینہ کہ اونا قاتل آتے سزا ملے۔ نیوزانی مطابق ءَ سمیر سبزل گرپتار کنگ بیتہ، بلے مئے توامیں قوم ءِ خواہش، دل ءِ منشا ہمش انت کہ آئی ءَ تربت ءِ پدا چوک ءَ باہو دیگ بہ بی، پھاسی دیگ بہ بی، مئے توامیں قوم ءِ دل سرد بی۔ اگہ نہ پھاسی دیگ نہ بیت، دل سرد نہ بی۔ ہچ وڑا مارا تاہیر نئے۔ برمش منشا پاد کو، برمش گپ و گریوگاں، برمش گپ و گریوگاں۔ منا چہ وابا پاد کو، منا چہ وابا پاد کو۔ منا رضی اناگہی، برمش برمشا پاد کو، برمش برمشا پاد کو۔ تو ڈنکے امیتگے شیر زالی ہو بالکا، بلوچ نام برز کو، بلوچ شان برز کو، بلوچ داتی سب کہ تو بلوچی ءَ بچار، وتارا پجانو تو بیار، وتی مڑاغانو تو بیمار، وتی مڑاغانو تو بیمار۔ منا رضی اناگہی، برمش برمشا پاد کو، برمش برمشا پاد کو۔ مروچی یکشنبے جون ءِ 7 سال 2020 انت، اے ریڈیو زرمبش ءِ توار انت۔ شمئے بندات ءَ مئے گوشداروکانی دیم داتگیں توار گوش داشت انت کہ ڈنک ویل ءِ سرا انت، انچوش کہ بلوچستان ءَ ڈنک ویل ءِ بگیری ءَ زہرشانی درچ برجاہ انت۔ ہمے پیم ریڈیو زرمبش اے ردا وتی گوشداروکانی تواراں یکشلا شنگ کنگا انت۔ اگاں شما ہم اے ردا پہ ما توار بند دیم دئیگ لوٹ ات، مئے شمارہ انت 00316862598042۔ شمئے کوشست ہمے بہ بیت کہ شمئے توار بند سکا دراج مہ بینت۔ ڈنک ویل ءِ بگیری ءَ شنبہ ءِ روچ ءَ ہم بلوچستان ءِ بازیں شہراں زہرشانی بیتگ۔ اب، بارکان، مند، دالبندین، نصیر آباد ءَ روانک ءُ زہرشانی بیتگ۔ روانک ءُ زہرشانی ءَ مردماں بازیں کچے ءَ بہر زرتگ ءُ پہ برمش ءَ مزدانک ءِ لوٹ کرتگ۔ دالبندین ءَ بیتگیں روانک پولیس ءَ داشتگ۔ اے تے ذاتی مقصد تے واسطے کانے اور اے غیر سیاسی ہے۔ اور اے ریلی تے کڈھن دا مقصد جا ظلم تھا ہے تربت دے وچ، ڈنک ایریا دے وچ برمش دی ماں قتل کیا گیا ہے اور وہ بھی زخمی ہے۔ جے نکڑے بال تے فوٹواں جے سامنے لگے کھڑن، اسے ہو تے حق دے واسطے اساں اے ریلی کڈھی ہے۔ اور سانجا مقصد ہے کہ ہوتے قاتل سزا ڈتی ونجے۔ اور اے چیز شو کرن کہ کھیتران بھی بلوچے ساں قدم با قدم گیڈن۔ صدیق صاحب۔ مرچی انچو کہ شما سرپدے کہ مرچیگیں مچی ای ریلی 25 مئی ءِ ہما واقعے کہ ڈنک ءِ توکا بیتا، رونما بیتا کہ آئی ءِ توکا لہتی شر پسنداں کہ وتی دبوکا جتگ ءُ شتگاں، مختلف نامان توکا شتگاں، اودا شتگاں، آ کہ استے تلاشی گرگ ءِ بہانہ ءَ شتگاں، پدا آئین کار چی بیتا، آ کہ استے ما سر پہ کہ آ بلوچ غیرت پامال کتا، بلوچ چادر اور چاردیواری پامال کتا اور یک دزی اور لٹ پلی کہ استے یک پوری سلسلے جاری کتا۔ تو ای واقعہ مذمت واسطہ مرچی ریلی بیگا ہے۔ ایشی ءَ چہ پیسر یک سلسلے چلتا، تربت توکا دگہ مختلف واقعہ بیتا، اودا کہ استے دزی بیتا، چکانی سہر درو روزگ بیتگاں۔ افسوس ہے کہ اگر ما ہما ٹیم چے ای تحریک شروع بکتے، ہما ٹیم چے ای مذمتی ریلی ما بکشتے، مرچی عاقبت ادا نیاتکگا سر نہ بیتگا، بلے پدا ہم من کہ استے مند عواما اور پورے بلوچستان عواما کہ آہاں اے مسئلہ سرا ایکشن زورتا، دیر آیگ، درست آیگ، آ کہ استے نی ای عوام متحدی اور مچی چے آ ہم سرپداں کہ اے کہ استے عوام توکا نی ہمت جاہ جتا۔ تو ما گوشگ لوٹاں کہ سلام دیگ لوٹاں، سلام پیش کناں، سلوٹ پیش کناں ہما شیرزالا بی بی ملک نازا کہ آئیا وتی جان قربان کت، بلے بلوچ قوم توکا یک تحریکی پیدا کو۔ اور ما گورنمنٹ آف بلوچستان یا گورنمنٹ آف پاکستان، وفاقی حکومت بہ بی یا کہ صوبائی حکومت بہ بی یا ایدگہ صاحب اقتدار بباں، آہاں اے مطالبہ کناں۔ اے مچی ءِ، اے ریلی ءِ، اے عوام ءِ توسط ءَ چہ کہ آ اے واقعہ ءِ ذمہ داراں کہ آ گرگ بیتگاں، ایشانی صرف گرفتاری بس نہ ایں، بلکہ ایشانی پد ہما جاگہ ءَ روگا آں، ہما پشت ءِ پناہ گنی، پناہ دیوکاں۔ منا رضی اناگئی، برمش برمشا پاد کو۔ برمش گپ ءُ گریوگاں، برمش گپ ءُ گریوگاں۔ منا جواب پاد۔ ڈنک ویل ءَ زہرشانی کنوکیں سیاسی ءُ چاگردی کارکناں چہ پجارگ نہ بیتگیں شمارہ ءَ بیہار دئیگ بیگا انت۔ ایجنسی وہدے کہ مردماں پون کننت، پون ءِ تہا شمارہ گندگ نہ بیت۔ ہزدار ءَ پجارگ نہ بیتگیں مردماں سیاسی کارکن شفیق الرحمن ساسولی روانک ءَ پد کپن دیم داتگ ءُ آئی ءِ پجیگ ءَ پرچی گون بیتگ۔ پرچی ءَ نبشتہ بیتگ، پیسر ہم ما ترا ہشدار داتگ ات، تو سرپد نہ بیتگ ئے، نی تئی مرگ ءِ وہد نزیک انت۔ چہ حب ءَ سیادی داروکیں مردمی اگبالانی سرگرمیں کارکن پی سنگر ءَ وتی فیس بک اکاؤنٹ ءَ نبشتگ، برمش ہمدلی پتر ءِ روانک ءَ بار زیرگ ءَ پد منی برات میتگ ءَ واتر کنگ ءَ بیتگ، آئی ءَ چہ پجارگ نہ بیتگیں شمارہ ءَ پجارگ نہ بیتگیں مردمے ءَ پون کرتگ، آیاں جست کرتگ، برمش ہمدلی پتر ءُ بلوچ نودربر گل آزات ءِ باسکانی نام ءَ بہ گوش ءُ اے بہ گوش کہ پہ روانک ءَ شمارا کجام پولیس سروگان ءَ کمک کرتگ۔ پی سنگر ءَ دیما نبشتگ، ما زانیں اے پجارگ نہ بیتگیں مردم کئے انت۔ اگاں شما وتا جہان ءِ نمبر 1 انٹیلیجنس گوش ات، گڑا وت در بگیج ات کہ بی ایس او آزات ءِ باسک کئے انت۔ پہ ایشی ءَ منی برات ءَ پرچا جست کن ات؟ چاگردی کارکن ءُ نبشتہ کار عبید عابد ءَ اے درگت ءَ گوں زرمبش ءَ گپ جنان ءَ گوشتگ، پاکستانی واکدار وتی کردگاراں وت پاشک کن انت۔ بلوچستان ءَ سلکاریں مردمانی بگیری ءَ زہرشانی بئیگ ءَ انت، ایشی ءِ تہا پاکستانی پانکانی دزمانجنی ءِ نیمونے نیست۔ زاناں مردم پر ایمنیں زہرشانی ہم کرت نہ کن انت؟ آئی ءَ گوشتگ، بی ایس او آزات نیمونے، واکدار چہ راج ءِ آگہی ءَ ترسگ ءَ انت۔ بلیدہ روانک ءَ دزمانجنی ءُ مردماں پہتراپ دئیگ، دالبندین ءَ پولیس ءَ پرمائگ کہ روانک ءَ بداریت، اے درس واکدارانی زوراکی انت۔ چہ ایشی ءَ پدر بیت کہ سمیر سبزل ہمیشانی کنٹ ءَ رستگ، پمشکا چہ روانک ءَ ایشاں تورگ ءَ انت۔ آئی ءَ گوشتگ، زہرشانی پر ایمن انت۔ مردم پر ایمنیں زہرشانی ءَ پد وتی زندگی ءِ نیمگ ءَ واتر بینت۔ لہتیں میاربار دزگیر انت، بلے بلوچستان ءُ بلوچاں کلوے داتگ کہ درسرکاری سلاہ بندیں مردماں پہ واکداری سیتاں کاربندگ ءَ ناایمنی ودی بیت۔ مردم ڈن ءَ در کپ انت، زہرشانی کن انت۔ واکدار سلکاریں مردمانی پلہ مرزی ءَ یلہ بہ کنت ءُ آیاں بے سلاہ بہ کنت۔ برمش ہمدلی پتر بسیمہ ءِ نیمگ ءَ 7 جون بزاں مروچی یکشنبہ ءِ سہب ادار 10 ءَ بسیمہ ءِ بازار ءَ ڈنک ویل ءِ بگیری ءَ زہرشانی کنگ بیت۔ چہ مردماں اے روانک ءِ تہا بار زیرگ ءِ دزبندی کنگ بیتگ۔ ہمے پیم مروچی ڈنک ویل ءِ بگیری ءَ تونسہ شریپ ءَ ہم زہرشانی کنگ بیت۔ برمش ہمدلی پتر تونسہ شریپ ءَ درشانی ءَ گوشتگ، دردناکیں ڈنک ویل ءِ بگیری ءَ سرجمیں بلوچستان ءَ زہرشانی کنگ بیتگ۔ رودرتکی بلوچ دمگاں اے رستری ءِ بگیری ءَ مردم سک بے تاہیر انت۔ ڈیرہ غازی ہان، تونسہ شریپ، راجن پور ءِ بلوچ اے ویل ءَ گوں ترندی ءَ ایر جن انت، بلکیں ایشی ءِ بگیری ءَ ڈیھ ءُ چہ جہان ءِ مردمی اگبالانی واکداراں برمش ءَ مزدانک دئیگ ءِ لوٹ کنت۔ اے رد ءَ یکشنبے 7 جون 2020 ءَ سہب ءِ ادار 7 ءَ کلمہ چارراہ تونسہ شریپ ءَ زہرشانی کنگ بیت۔ ہمے پیم مروچی کوہلو ءَ ہم زہرشانی بیت۔ ما کوہلو ءِ کلیں نوجواناں اپیل کناں کہ ما باندا مئے برات برمش بلوچ ءِ حق ءَ ریلی ءَ شامل بیں۔ پسنی ءِ ہند ڈنڈو کلانچ ءَ لہتے روچ پیسر امام بخش پوجی ءُ مراد جان ءِ عثمان ءَ گوں وتی رمب ءَ شیر محمد ءُ داؤد شکاری نامیں دو مردم آوار جتگ ءُ برتگ۔ امام بخش ءِ رمب ءَ اے ہردوک آوار جتگ ءُ برتگ انت۔ لہتے روچاں وتی آزارجاہاں زندانی کرتگ ءُ الکاپ ءَ اوشچوپ کرتگ ءُ نیم زندی جاور ءَ یلہ داتگ انت۔ شیر محمد ءُ داؤد شکاری ہر دوئیں کشاورد انت۔ امام بخش پوجی بلوچستان راجی گل مینگل ءِ راہشون میار جان نوری ءِ نزیکیں مردماں ہوار انت۔ میار جان نوری ءُ امام بخش پوجی ءِ بازیں عکس چاگردی رسانکدر ءَ شنگ انت۔ ریڈیو زرمبش اردو تک ءِ نیمگ ءَ شنگ بیتگیں گزارشی ءَ ہم آئی ءِ ءُ امام بخش پوجی ءِ سیادی ءِ درگت ءَ جست چست کنگ بیتگ۔ اے رد ءَ میار جان نوری ءِ گوشگ انت، آ سیاسی ءُ چاگردی مردمے، گوں آئی ءَ باز مردم دچار کپیت، آ آیانی کرد ءُ کارانی مانزمان نہ انت۔ بلے امام بخش ءُ میار جان ءِ نزیکی ءُ ہمدلی چہ دچار کپوکاں گیشتر انت۔ اے گپ چہ زرمبش اردو ءِ تاکاں شنگ بیتگیں عکساں پدر انت۔ داؤد ءُ شیر محمد ءِ پجیگ ءَ دگہ لہتے مردمانی ہم آوار جنی ءُ بیگواہی ءِ ہال انت، بلے آیانی نام دنیگت زانگ نہ بیتگ انت ءُ چوش ہم زانگ نہ بیتگ کہ آ چہ کلانچ ءِ کجام بازار ءَ چست کنگ بیتگ انت۔ نشہ بہا کنوکاں اے مردم پمشکا چست کرتگ انت کہ آیانی نز ءَ نام گپتگیں مردماں آیانی ہزارانی کیلو نشئی نکان چاریگی کرتگ ءُ گرائینتگ انت۔ گوشنت کہ اے رمب پہ اوتمان ءَ کار کنگ ءَ انت۔ کلانچ ءَ آئی ءِ ڈلگیں چریکاں یکے امام بخش پوجی زانگ بیت۔ میار جان نوری ءَ ہم اے گپ راست لیکتگ کہ لہتے مردم آوار جنگ بیتگ ءُ ایشی ءِ پشت ءَ اوتمان ءِ نام گرگ بیتگ، بلے میار جان نوری ءِ رد ءَ آ گوں اے ویل ءَ ہمگرنچ نہ انت، بلکیں ہما روچ ءَ کہ اے ویل کپتگ، آ 10 روچ ءَ برز اورماڑہ ءَ بیتگ۔ آوار جنگ بیتگیں مردم آئی ءَ وتی مردم لیکتگ انت ءُ گوشتگ، من پہ اے مردمانی درا کنائینگ ءَ کوشست کنگ ءَ آں۔ شیر محمد عبداللہ ءَ اے رد ءَ پسنی پولیس گس ءَ بنداتی گزارش نبشتہ کنائینتگ۔ گزارش ءِ رد ءَ آ 30 مئی 2020 ءَ چہ لوگ ءَ لوٹائینگ بیتگ ءُ لٹ دئیگ بیتگ۔ آئی ءَ وتی ایف I R ءِ تہا سئے کس، احمد ءِ گل محمد، ہدا بخش ءِ قادر بخش ءُ داد بخش ءِ موسی میاربار لیکتگ انت۔ آئی ءَ گوشتگ، 30 مئی ءَ من وتی لوگ ءَ بیتگاں کہ احمد ءِ گل محمد جاہمنند ڈنڈو کلانچ ءَ منا توار جتگ کہ منی لوگ ءَ ہدا بخش نشتگ و ترا لوٹگا انت۔ وہدے کہ من لوگا پترتگاں، منا چہ پاداں گپتگ و چگلش داتگ و ہر سہیناں منا الکاپیا جتگ۔ جنگا پد کتیا بند کرتگ و چیزے دیرا پد یلہ داتگ۔ من اے ردا لیویز ہم سہی کرتگ۔ چاگردی رسانکدرا اوتمان ءِ پلہ مرزیں مردم ہم نندوک انت، چہ آیاں یکے ءَ گوشتگ، اوتمان بلوچستان ءِ تہا نشہ بہا نہ کنت، بلکیں درانڈیھ ءَ دیم دنت و اے مردم کہ آئی ءَ جنائینتگ و آوار جتگ انت، آئی ءِ مالانی گرائینگ ءَ چاریگ بیتگ انت۔ پسنی پولیس گس ءِ ایس ایچ او حسرت علی ءَ جار جتگ کہ آئی ءَ شیر محمد ءِ عبداللہ جاہمنند ڈنڈو کلانچ ءِ کیس ءَ نام گپتگیں سہیں مردم داد بخش ءِ موسی، ہدا بخش ءِ قادر بخش و نور احمد ءِ گل محمد جاہمنند ڈنڈو کلانچ دزگیر کرتگ انت۔ اے درگت ءَ گوادر ءَ زہرشانی ہم بیتگ۔ گوں زہرشانی مچی ءَ احوالکار عین قادر گہن قادر ءَ گپ جتگ۔ کلانچ ءَ لہتے منشیات گرگ بیتگ، منشیات یک اسمگلرے برے یک لوگے ءَ رو یک غریبے چست کنت و لٹ دنت و داگ دنت کہ وجہ تو گرائینتا۔ ما کجا اتکا سریں؟ ما وتارا چہ جست بکنیں، وتی قانون نافذ کنوکیں ادارہاں چہ جست بکنیں، وتی ملک ءِ حاکماں جست بکنیں کہ اے چے معاملہ ءِ؟ منشیات ءَ یک نیمگے مارا تباہ کتا، دومی نیمگا یہ تو بھی گرے۔ مہلوک کہتے مئے غریبیں مردمان چست کنتے، بارتے وتی نجی جیلاں داریتے، لٹ کٹ کنتے، چونکہ سوشل میڈیا آنی فوٹو ہم مرچی شنگا۔ صرف ہمے خاطرا کہ پرچہ منی منشیات گرگ بیتگا۔ شپ ءِ نیم پاس ءَ مارا حال سر بیتگ کہ ڈنڈو کلانچ ءِ شیر محمد کیس ءَ دزگیر بیتگیں مردم نیم ادار ءَ پد پولیس ءَ یلہ داتگ انت و آ دوشی شپ ءَ وتی گساں واب بیتگ انت۔ بنشون ءِ گوشگ ءِ ردا کہول ترسینگ بیتگ و آیاں رسانکدر ءِ دیما اے گوشتگ کہ ما وتی جیڑہ ءَ وت گیش و گیوار کنیں۔ آیانی ردا لہتیں مردم اے جیڑہ ءَ دگہ رنگے دئیگ لوٹگا انت۔ چہ گوادر ءَ پیش ءَ بیگواہ بیتگیں مردمے 2 ماہ پیش یلہ بئیگ ءَ پد پاکستانی چیریں واکاں گوں ہمراہی ءَ تیر جتگ و کشتگ۔ در محمد کہ در الارگاڑی والا ءِ نام ءَ نامدار ات، مئی 2019 ءَ گوادر ءَ پی سی ہوٹل ءِ سرا بلوچ سرمچارانی دیمونیں زرپہاز بیڑ ءَ پد پاکستانی چیریں واکداراں آوار جتگ و ہمے سال ءِ اپریل ءِ ماہ ءَ یلہ کرتگ ات۔ آدینگ و شنبے ءِ میانی شپ ءِ ادار 2 ءَ جون ءِ 6 ءَ دوئینانی تیر سپتگیں کنٹ چہ جناح ایونیو الائیڈ بینک ءِ نزیک ءَ چہ کارگاڑی ءَ دست کپتگ انت۔ در محمد ءِ محمد حسین جاہمنند ٹوباگ واڑ ءِ پجیگ ءَ آئی ءِ ہمراہ ورنائیں دلمراد ءِ میاں جاہمنند ناگمان واڑ ہم پاکستانی چیریں واکاں کشتگ۔ گوشگ ہمے بیگا انت کہ آیانی گاڑی ءِ سرا تیرگواری بیتگ۔ ریڈیو زرمبش ءَ چہ بنشونی ءَ حال سر بیتگ کہ چہ کوش ءَ پیش اے مردم پاکستانی زرپانک بزاں کوسٹ گارڈ ءِ بنجل ءَ برگ بیتگ انت۔ در محمد ءِ برات عمر ءِ حسین ءِ گوشگ ءَ گوادر پولیس گس ءَ راہبند 302 ءِ ردا کیس نبشتہ کرتگ۔ پولیس بنشون ءِ ردا بنداتی پٹ ءُ پول ءَ اے گپ دیما اتکگ، گوستگیں شپ ءَ جناح ایونیو ءَ پاکستان زرپانک ءِ نیمگ ءَ بیڑ برگ بیتگ، چہ تیرگواری ءَ در محمد ءِ حسین پنام ءِ درو زدگ بیتگ ءُ دلمراد ءِ میاں جاہ پہ جاہ بیران بیتگ۔ رند ءَ نادراہجاہ ءَ در محمد ہم بیران بیتگ۔ گوادر ءِ ایس ایچ او طلال جان گچکی ءَ گوشتگ، پاکستان زرپانک ءِ بیڑ برجاہ انت، دنیگت زانگ نہ بیتگ کہ اے ویل چون کپتگ۔ پولیس پٹ ءُ پول کنت ءُ میارباراں زیت آمید گس ءَ اوشتارینیت۔ پنجگور ءِ ہند پروم ءَ بالی مدگانی چپڑ کشاراں پر رتکگ ءُ چہ ایشی ءَ کشاراں تاوان بیتگ۔ پروم ءِ جاہمنندی ءَ گوں ریڈیو زرمبش ءَ حال کنان ءَ گوشتگ۔ بالی مدگاں پروم ءِ ڈگارانی سرا ارش کرتگ ءُ کشار تاوان داتگ انت۔ مئے چہ سرکار ءِ نیمگ ءَ کشاورزانی ہچ رنگیں کمک کنگ نہ بیگ ءَ انت۔ ما گوں کشاری تک ءِ مستر واجہ کمبر دشتی ءَ دزبندی کن ایں کہ آ پروم ءِ کشاورزانی ہال ءَ بہ گیپت ءُ زیت ءَ زیت زر چنڈگ ءِ بست ءُ بند ءَ بہ کنت۔ بلوچ راجی زرمبشت بی این ایم ءِ سرکماش خلیل ءَ گوشتگ کہ 27 مارچ 1948 ءَ بگر تاں روچ مرچی ہزاراں بلوچ زہگ بازیں وڑے ءَ پاکستانی لشکر، چیریں ترامکار ءُ پاکستانی لشکر ءِ داشتگیں چریکانی دست ءَ کشگ، زدگ بئیگ ءُ زوراکی ءِ آماچ کنگ بیتگ انت۔ قدرتی ءُ مردمی مڈی ءِ پریں دمگ ءَ لکانی کچ ءَ زہگ پاکستانی لٹ ءُ پل ءَ گژن ءُ ورگ ءِ نہ بئیگ ءِ انگیز ءَ مرگ ءِ آماچ بئیگ ءَ انت۔ مرچی نوکیں دور ءَ بلوچستان ءِ گیشتریں دمگ قرون وسطی ءِ ندارگ ءَ پیش دارگ ءَ انت۔ ایشی ءِ مستریں ءُ بنداتی انگیز پاکستان ءِ چیردستی ءُ بیمناکیں لٹ ءُ پل انت۔ چیئرمین خلیل ءَ گوشتگ کہ پاکستانی لشکر ءِ چیردستی ءَ گوستگیں نیم دہکاں چریکاں مردمانی زندگی عذاب کرتگ۔ کوش ءُ دزی ءُ ڈنگی ءُ لٹ ءُ پل ہمک روچی ئیں کار انت۔ تاں اے وہدی سدانی کچ ءَ مردم اشانی دست ءَ کشگ بیتگ۔ 26 مئی ءِ شپ ءَ کیچ ءَ جاسم ءِ لوگ ءَ پاکستانی لشکر ءِ چیردستیں چریکاں پہ ڈنگی ءَ ارش کرت ءُ میڑ ءَ بی بی ملک ناز شہید کرت ءُ تیرگواری ءِ زد ءَ کسان سالیں برمش سک زدگ بوت۔ ڈنک ویل اے درگت ءَ یک انچیں ویلے کہ ایشی ءَ بلوچ چاگرد ءُ بلوچ سیاست ءُ جہد ءِ سرا مزنیں سانے دور داتگ۔ اے ویل ءِ سان ءَ مرچی ما بلوچستان ءِ ہمک کنڈ ءَ گوں جوانی ءَ گندگ ءَ ایں۔ ڈنک ویل ءَ بلوچ راج، بلوچ سول سوسائٹی ءَ راجدپتری جہدے بندات کرتگ کہ بلوچستان ءَ ہوار پاکستان ءِ دگہ بلوچ دمگاں زہرشانی جوانیں رنگے ءَ برجاہ انت۔ آئی ءَ گوشتگ کہ ڈنک ویل مئے انیگیں زرمبشت ءِ یک انچیں دروشمے کہ ایشی ءَ بلوچ سیاست ءُ جہد ءَ یک نوکیں ارواہے داتگ۔ اے روچ مئے نوکیں راجدپتر ءِ بازیں تکاں باز پر ارزشت انت۔ ہمے راستیانی ردا بی این ایم ءَ سوڑگ کرتگ کہ 26 مئی ءِ روچ برمش ءِ نام ءَ کنگ بیت۔ اے روچ برمش ءِ نام ءَ کنگ ءِ بنکی مول شہید ملک ناز ءِ ستاشانی پیش کنگ ءَ ابید پاکستانی لشکر ءُ چہ آدگہ پاکستانی واکدارانی نیمگ ءَ کہ بلوچ زہگانی سرا برجاہیں زوراکی ءَ جہان ءَ سرپد کنگ انت۔ بلوچستان آجوئی ءِ سنگر بی ایل ایف ءِ جارکش میجر گوہرام ءَ ماں رسانکدر ءَ وتی شکساتگیں درشانی ءَ گوشتگ، بلوچ باربری پاکستانی لشکر ءِ آسراتی ءُ آہانی سامانانی سر کنگ ءِ کار ءَ گون مہ بنت۔ میجر گوہرام ءَ گوشتگ، کیچ ءِ ہند دشت ہوچات ءَ سرمچاراں پاکستانی لشکر ءِ کاروان ءِ نشانگ کنگ ءَ دیرواگیں تراکے چیر کرتگ ات۔ پاکستانی لشکر وتی پہریزگ ءَ مدام بلوچاں کارمرد کنت۔ اے بری ہم پاکستانی لشکر ءِ گدان ءَ راشن سر کنگ ءِ کاروان ءَ بلوچانی گاڑی ہوار کنگ بیتگ ات۔ ہمے گاڑی دیرواگیں تراک ءِ زد ءَ اتکگ۔ ما یک برے پدا بلوچستان ءِ درستیں باربریاں دزبندی کنیں کہ آ ہچ وڑ ءَ پاکستانی لشکر ءَ کمک مہ کن انت، اگاں ناں گڑا وتی تاوان ءِ ذمہ وار آ وت بینت۔ پاکستانی لشکر ءَ اے ارش ءَ پد چاریں نیمگاں تیرگواری کرتگ ءُ مارٹر ہم آس داتگ۔ میجر گوہرام ءَ گوشتگ، مردم چہ پاکستانی لشکر ءِ کاروان ءُ آئی ءِ کمکاراں گستا بہ بنت۔ سرمچار آہاں کجام ہم وہد ءَ نشانگ کن انت۔ بلوچ راجی زرمبشت بی این ایم ءِ رسانکدر ءُ ربیدگی کارگشاد دلمراد ءَ مئی 2020 ءَ گزارش داتگ ءُ گوشتگ کہ بلوچستان ءِ جتائیں ٹک ءُ پہناتاں پاکستانی زورگریں لشکر ءَ 60 ءَ گیش لشکر کشی ءَ 61 کس آوار جتگ ءُ بیگواہ کرتگ۔ 15 کس شہید کنگ بیتگ ءُ ایشانی تہا ہشت کس روکپتی بلوچستان ءِ جہمنند انت کہ ایشانی سرا پاکستانی لشکر ءَ مند ءَ تیرگواری کرتگ ات ءُ یک کسے جالگی زامران ءَ شہید کرتگ ات۔ ڈنک ویل ءَ جنینے ملک ناز ءُ پنجگور پروم ءَ یک کسے پاکستانی لشکر ءِ چریکاں تیرگواری کرتگ ءُ شہید کرتگ ات۔ سویڈن ءَ بیگواہیں بلوچ احوالکار ساجد حسین ءِ جون دست کپتگ۔ بولان ءَ دو ژانگولیں جون دست کپتگ کہ پجارگ نہ بیتگ انت۔ سوراب ءُ نصیر آباد ءَ سئے کس، شال سبزل دگ ءَ یک کسے تیرگواری ءَ کشگ بیتگ۔ اشانی کوش ءِ انگیز زانگ نہ بیتگ انت۔ پاکستانی لشکر ءَ لشکر کشیانی تہا سدانی کچ ءَ گس لٹ ءُ پل کرتگ۔ بلوچ آجوئی دوستیں سروک اختر ندیم ءَ وتی درشانی ءَ گوشتگ، پاکستانی رسانکدر ڈنک ویل ءَ رنگ دئیگ ءُ پاکستانی لشکر ءِ ناپاکیں چہرگ ءِ اندیم کنگ ءِ جہد ءَ کنگ ءَ انت۔ ڈنک ویل ءِ سرا پاکستانی ٹی وی چینل اے are Y ءُ پی ٹی وی ءِ ہوار چیردستی رسانکدر ءِ بازیں چینل برمش ءِ عکس راولپنڈی ءَ گسے ءَ بیتگیں زوراکی ءَ پد بیران بیتگیں زہگ ءِ عکس ءِ جاہ ءَ شنگ کنگ بئیگ ءَ انت۔ چہ ایشی ءَ اے پدر انت کہ پاکستان ءُ پاکستانی لشکر بانک ملک ناز ءِ شہیدی، کسان سالیں زہگ برمش ءِ زدگ بئیگ ءِ بگیری ءَ چہ بلوچ راج ءِ گوستانکی روانک ءُ زہرشانی ءَ چنچو ترسگ ءَ انت۔ چونائی ءَ پاکستانی لشکر وتی درستیں پندلانی کار گرگ ءَ پد ہم روانک ءُ زہرشانیانی گر ءُ دار ءَ بے سوب بیتگ، پمیشکا وتی چیردستی رسانکدر ءِ کمک ءَ ویل ءَ دگہ رنگے پیش دارگ ءِ جہد کنگ ءَ انت۔ آئی ءَ گوشتگ، بلوچ ءَ ہوار آدگہ چیردستیں راج بائدیں پاکستان ءِ کشندہ ءُ زوراکیں لشکر ءِ برہنگیں زوراکی ءِ بگیری ءَ یکجاہ بہ بنت ءُ جہد بہ کن انت ءُ دژمنیں پاکستانی لشکر ءِ زورگشی ءَ جہان ءِ دیم ءَ پدر بہ کن انت۔ شہید ملک ناز ءَ جہد نوکیں دروشمے دات ءُ گوں وتی شہیدی ءَ اے پدر کرت کہ زوراک ءِ آسر کنگ ءَ پہ جہد ءَ ایوک ءَ سلاہ نہ، بلکیں یک تیوکیں دست ءُ گوشیں مردمے ہم گوں ننگ ءُ میار ءَ زوراکی ءَ نیست ءُ نابود کرت کنت۔ بلوچ نودربر گل ءِ پیشیگیں سرکماش منظور چہ کرونا ءِ نادراہی ءَ بیران بیتگ۔ منظور اے وہدی بلوچستان راجی گل بی این پی مینگل ءِ باسک بیتگ۔ بلوچ راجی زرمبشت بی این ایم ءِ پیشیگیں کارگشاد رحیم ایڈوکیٹ ءَ چیئرمین منظور ءِ ناگہانی بیرانی ءَ دلپدردی درشان کرتگ۔ آئی ءَ گوشتگ، بلوچ نودربر گل ءِ پیشیگیں چیئرمین منظور ءِ ناگہانی بیرانی ءَ سک پدرد کرتگ۔ آ یک راجدوست ءُ ایماندار ءُ منگہیں سیاسی سروکے بیتگ۔ آئی ءِ بیرانی ءَ یک جاہے ہورک بیتگ، نزاناں کدی پر بیت۔ بلوچ نودربر گل آزاد سنگت ءِ پیشیگیں بنجاہی کمک سرکماش ذاکر مجید ءِ مات ءَ گوشتگ کہ منی زہگ ذاکر مجید گوستگیں 11 سال انت کہ بیگواہ انت۔ پہ آئی ءِ درا کنائینگ ءَ ما درستیں واکدارانی دیم ءَ دزبندی کرتگ، بلے مارا ہچ جاہ مژدانک نہ رستگ۔ ما گوں بیگواہیں بلوچانی توار ءَ ہوار بیتگ ءُ ذاکر مجید ءِ درا کنائینگ ءَ ایمنیں زہرشانی ءِ راہ گچین کرتگ، بلے مروچی 11 سال سرجم بیتگ کہ ذاکر جان ءِ درگت ءَ مارا ہچ پیمیں سرپدی دئیگ نہ بیتگ۔ بلوچستان ءَ ہزاراں دردمندیں مات ہست انت، آہانی جگربند بیگواہ کنگ بیتگ انت ءُ چنچو زہگ ہست انت کہ وتی پتانی یلہ کنائینگ ءَ زہرشانی کنگ ءَ انت، بلے کس مژدانک دئیگ بئیگ ءَ نہ انت۔ آئی ءَ گوشتگ کہ پہ ماتے ءَ زہگ ءِ جتائی 11 سال اوپار کنگ گرانیں باریگے۔ بلوچستان ءِ مات گوں انچیں تورشتاں زندگ انت ءُ گوں ہمے دوراں چہ جہان ءَ رونت۔ من ہم چہ ہمے بازیں ماتاں یکے آں کہ آئی ءِ جگربند ءِ بیگواہی ءَ 11 سال سرجم بیتگ۔ ذاکر مجید ءِ مات ءَ چہ درستیں مردم دوستاں دزبندی کرتگ ءُ گوشتگ کہ 8 جون دو شمبے ءِ روچ ءَ ذاکر جان ءُ پہ آدگہ بیگواہیں مردمانی یلہ کنائینگ ءَ شال پریس کلب ءِ دیم ءَ زہرشانی کنگ بیت۔ شما درست اے زہرشانی ءَ بہر بزیر ات ءُ گوں بیگواہیں بلوچاں ہم پتی ءُ بیگواہیں مردمانی گپانی دیم ءَ آرگ ءَ وتی کرد ءَ پیلو بکن انت۔ ذاکر مجید ءِ مات ءَ وتی کلوہ ءِ تہا گوشتگ کہ من ناجوڑی ءِ پدا زہرشانی ءَ بہر زرت نہ کناں، بلے منا اوست انت کہ بلوچستان ءِ ورنا، زہگ، کماش ءُ مات ذاکر جان ءَ بے ہال نہ کن انت ءُ آئی ءِ پہ یلہ کنائینگ ءَ زہرشانی ءَ بہر زیر انت ءُ یک لاچاریں ماتے ءِ توار جوڑ بینت۔ گیشکور لال جان بازار ہور ءِ جاہمنند ڈاکٹر حسین پاکستانی لشکر ءَ پہ لڈ ءُ بار ءَ لاچار کرتگ ءُ دگہ سئے کہول ہم پہ لڈ ءُ بار کنگ ءَ بیہار داتگ انت۔ ہمے پیم 2 ماہ پیش پہ گیشکور سہر ساجدی بازار ءَ بازیں کہولے پہ لڈ ءُ بار کنگ ءَ لاچار کنگ بیتگ۔ چیردستیں بلوچستان ءَ پاکستانی لشکر ءِ برجاہیں لشکر کشیانی پدا آواران ءُ کیچ ءَ ہوار بازیں دمگاں بازیں کہول چہ وتی میتگاں درپدر کنگ بیتگ انت۔ تربت اورسیز شمبے ءَ ادار 1 ءَ دزاں گسے ءَ دور کرتگ ءُ نوروز شبیر نامیں مردے ءِ پرپٹ دزتگ۔ نی پہ پاکستان ءِ ہالانی گوشدارگ ءَ رویں ہلیل واڈیلہ ءِ نیمگ ءَ۔ پاکستان ءَ چہ کرونا وائرس ءَ دگہ 55 مردم بیران، بیران بیتگیں مردمانی کچ 1954 ءَ سر بیتگ ءُ نادراہانی کچ 95458 انت۔ مانسہرہ، نشہ ءِ گرودار کنگ ءِ بنجاہی وزیر سینیٹر اعظم خان سواتی ءَ گوں رسانکداراں تران کنان ءَ گوشتگ، ما پدا ترندیں بندارگ ءِ نیمگ ءَ روگ ءَ ایں۔ امریکی جنین سینتھیا ریچی ءَ وتی یک درشانی ءِ تہا گوشتگ، من پیپلز پارٹی ءِ گوستگیں تہی کارانی وزیر رحمان ملک ءُ پاکستان ءِ گوستگیں مزن وزیر یوسف رضا گیلانی ءِ سرا جنسی ناروائی کنگ ءِ گپ جتگ۔ اے بہتام نہ بیتگ انت، اے راستی انت۔ من ہما روچ ءَ 2011 ءَ وتی امریکی سپارت جاہ ءَ اے درگت ءَ سہی کرتگ، بلے پاکستان ءُ امریکہ ءِ وت ماں وتی مان گیشتگیں جاورانی ردا گامگیج زیرگ نہ بیتگ۔ بلے مروچی من راستی ءَ دیما کاراں ءُ نی مسلم لیگ ءِ باریگ انت۔ سندھ ءِ سرکار ءَ سرجمیں استان ءَ مروچی ءُ باندا سرجمی ءَ بندارگ ءِ جار جتگ۔ نی مزن ہور ءِ ہالاں گوشداریں۔ عمان ءِ جاندراہی وزارت ءِ ردا 930 نوکیں مردم ءِ کورونا ءِ آزمائش گرگ بیتگ۔ چرشاں 691 ڈنی انت ءُ 239 عمانی۔ عمان ءِ وزارت ءِ ردا 3451 مردم دراہ کنگ بیتگ۔ درسی نادراہانی کچ 16016 انت۔ گتر ءَ کورونا ءِ 1581 نوکیں نادراہ، درستی نادراہ 63741 انت۔ کویت ءَ 562 نوکیں مردم کورونا ءِ نادراہ بیتگ، درسی 29921 مردم نادراہ انت۔ کویت ءِ جاندراہی وزارت ءِ ردا شش مردم بیران بیتگ، درسی بیرانیانی کچ 236 ءَ سر انت۔ چہ ریڈیو زرمبش بلوچی ءَ مروچیگیں ہال ہمے بوتنت۔